سر سچگ بے ننگی بے آسرین، پہک ستکینے کہ پر تئی سیمگین۔ دشت گرماگی شمالا رپتن، چنڈتی ننتش ممسکی کلگان۔ پرمڑا ہرچ پرشتگی پوڑے شما، نوکی زندے نوکی دہلا جہ جتیں۔ بن شتیں وامان و بیرانی پدا، بیڑ برتینش پہ جوریں دژمنا۔ گوں ملندروہ و مزاری پنجگان، بلی چک چین و دیار سوچش کتیں۔ آس بدے بے ننگی زندا وتی، شر بسوچ و شر بسچ کے سر سچگ۔ سر سچگ بے ننگی بے آسرین، سر سچگ بے ننگی بے آسرین، سر سچگ بے ننگی بے آسرین۔ السلام علیکم واجہ بوہیر۔ وعلیکم السلام سنڈو جان، چطور ئے تو؟ شکر الحمدللہ۔ تو چون ئے؟ شکر اللہ احسان ایں۔ شر بیت واجہ بوہیر، من تو دوچار کپتیں۔ منا تئیگی جستے ء۔ باز وش سنڈک جان، بلے شما سئے سنگت بیتگے، سنڈک و چنڈک و بنڈک، تئی ہا دوست چطور انت؟ گپاں بل واجہ بوہیر، چنڈک پہ چنڈے نگنا شاتیں، بنڈکا بنڈ سلام داتگاں۔ بلے مروچاں واجہ نود بندگ ء حیر و برکتا آئی نام عاقلیں۔ کس آئی بنڈک نگوشی، من چنڈک واجہ عاقل کستر پادیں۔ ہا، واجہ عابد آسکانی ء راست گوشتہ۔ روچی چین و روچی جاپان، ہاوڑے پیسو تئی دم شاپان۔ سنڈک جان، تو گوشت ترا جستے است۔ ہاں؟ ہاں واجہ بوہیر، منی جست اشیں، واجہی مردماں چطور رسی؟ وشیں جستے سنڈک جان، واجہی مردما برات ءِ گلام بیگ ءِ توکا دست کپی۔ بلے دلگوش کرزیں گپ ایشیں کہ برات تئی مات ءِ گوں پت ءِ چک نہ، بلکیں درستیں بلوچ تئی براتاں۔ ہاں، واجہی بزاں برات گلام بیگ ءِ توکا ایں۔ حق توئے، بلے پہ اوپار بلوچی بتلے کہ شکار و شبرو و وکشی، ہر مرد دلی کشی، بلے ہدائی یکیا بکشی۔ ترا تئی جست ءِ جواب ہمشیں رسیت، نی من رواں کہ منا کار است۔ وشیں گڑا۔ بیا گوں اوپارا وتی نزیک کار دوریاں۔ بیا گوں اوپارا وتی نزیک کار دوریاں۔ بیا گوں کندوکیں دپے پاہو دئے مجبوریاں۔ اللہ یار، تئی سنگت بوہیر بلوچ چطوریں؟ مروچی ظاہر نہ ایں۔ واجہ نودبندگ، تو منی دوست ئے، ترا ہدا گیشتر بدنت، بلے ہدائی مرگاں پہ ڈوک مجن۔ گوشنت کہ ہدایا نگندئے، بلے قدرتانی و گندئے۔ کجا بوہیر بلوچ و کجا بزگیں بنڈک کہ تو آئیا عاقل ءِ نام داتگ۔ بنڈک ءِ بے سریں کاراں زر و دلبڈی دئے، بلے بوہیر بلوچ ءِ راجی جہد و ہزمتاں ایر جنئے۔ تئی گورا بزگیں بنڈک ءِ نام عاقل انت و بوہیر بلوچ ءِ نام ناسرپد انت۔ گڑا ہمے نا۔ داں انچو مکنئے، واجہی نہ رسی۔ بلے بزگیں ہلک، اے ہبرا تئی سر پر نہ بی۔ آئے منی عاقل جان پیداگیں۔ جوڑ ئے، ڈڈ ئے؟ شکر وش واجہ، تو ڈڈ ئے؟ الحمدللہ، تو ڈڈ جوڑ ئے؟ شر بیت منی عاقل جان آتک۔ گندئے اللہ یار، تئی دیما واجہ نود بندگ منا عاقل گوشگ ءَ۔ نی ترا باور کن یا نہ کن؟ واجہ نود بندگ، ما مہلوک گوشگا دم برتگ کہ بابا، منی پتا مدام گوشتگ کہ منی چک عاقلی، بلے اے ناباوراں باور نہ کنت۔ منی گپاں بچار، منی چماں بچار، منی نند و پادایاں بچار، منی رواجاں بچار، منی درستیں حرکتاں چہ عاقلی ترمپ ترمپ ءَ چہ پٹگ ءَ انت، بلے اے ہبر ءَ عقل ءَ چہ زبہریں مردم سرپد نہ باں۔ مناں ترا، مناں ترا عاقل جان، گندئے اللہ یار۔ ہو واجہ نود بندگ، ترا زور مان، دگہ بنڈک کجا و عاقلی کجا؟ واجہ نود بندگ، ما اش کتگ کہ شما ہر کسے ءَ کہ سد عقل و ہنر بہ بی، شما آئی ءَ 500,000 داد دئے۔ اے ہبر راستے؟ ہو عاقل جان، بلے یکے چشیں در نہ کپتہ۔ تئی گورا زاناں چنچو چشیں عقل و ہنر است انت؟ نی گرکی کنائینی۔ شیا بیل عاقل جان، شیا زہر کئے۔ تو وتی گپا بجن، تئی کرا چنچو ہست انت؟ منی گورا 98 ہست انت، بس دوئے کم انت سدا۔ قبول آں عاقل جان، تو وتی 98یناں بگوش۔ واجہ، یکا بگر داں 98 ءَ ہبر دراج کش بی۔ دوئش کہ پر بکنے سد باں۔ تو ہمے دوئیناں جستا بکن کہ کجام آں۔ ہبر اوں دراج کش نہ بی، تئی جست پسو تر رسی۔ واہ اڑے عاقل جان واہ۔ گندے اللہ یار نا، عاقل عاقلی۔ تو ہمے دوئیناں بگوش کن باریں کجام آں؟ واجہ، اے دوئیں اوں چشیں آسیں نیاں، بلے من نیستاں۔ بگوش عاقل جان بگوش، تو وتیگا کرزے۔ یکے ایشیں کہ منی وتی جند ءَ عقل نیستیں۔ دومی ایشیں کہ یکے من سوج بدہ، ما آئی سوج ءَ نگروں۔ دگہ شکریں اللہ ءَ من 98 ہستیں۔ یہ داد لائق ترا چہ شتر کس نہیں۔ بزیر 5 لکھ تئیگاں۔ واجہ، یکی کم ایں۔ برابر عاقل جان، کسگے کن۔ اوڑے نوک بندگ گوں وتی 9 منی ماشاں، اوڑے 98 گوں وتی 5 لکھی دادا۔ چوشی کندگ مئے سر پر نبی۔ یہ وش نیاتکی، اشی کندگاں بل۔ او سوچی۔ نیک در کپت کنت بدانی تہا، راستی بلکیں بہ بی ردانی تہا۔ نیک در کپت کنت بدانی تہا، راستی بلکیں بہ بی ردانی تہا۔ یا ہدا چونیں دور و باریگے، یا ہدا چونیں دور و باریگے، سرپدی شت چہ سرپدانی تہا، سرپدی شت چہ سرپدانی تہا۔ اللہ یار، تئی باگ ءِ زید وش و ڈولدار انت، بلے گوشنت کہ آپ سک کم ترتگ۔ تو راست گوشئے واجہ بوہیر، آپ چاتانی بہ بیت یا چمانی، دوئیں کم ترتگ انت۔ ہدا وت ہیر بکنت۔ واجہ بوہیر، نودبندگا وش آتک کن۔ وش آتکئے واجہ نودبندگ۔ وش آتکئے واجہ بوہیر بلوچ۔ مہربانی کن۔ سلامتی، ہیریں، تو مہربانی کن۔ دراہ و ہیریں، تو جوڑ و ڈڈ ئے؟ ہیر و قراریں، تو جوڑ ئے ڈڈ ئے؟ الک تو دراہ و وش ئے؟ ہیر و قرار انت، تو ڈڈ و وش ئے؟ درست ہیر و وش ایں۔ میر بوہیر، تو وانگا پنچا چہ یکے نزانئے، بلے ہرچ بلوچی کتابے کہ چاپ و شنگ ببیت، تو چہ درستاں دو دو سئے سئے زیرئے۔ ہمے کتاباں پہ وانگا ہچ کسا نہ دیئے۔ پرچا؟ شمئے نام بوہیر بلوچیں، بوہیر بزاں سرپد، بلے شمئے کار درو ناسرپدی کاراں۔ ہو اڑے عاقل جان، تو وتی مٹ وتئے۔ مرچی لوٹائین وتی عاقل ءَ کہ تئی عاقل ءِ دانائی ءَ چکاسیں۔ ہمے انی لوٹائینانی اڑے۔ منا ناسرپد گوشگ ءَ پہ تئی منتواراں نودبندگ۔ انچو بہ منّے، بہ منّے وتی ناسرپدی ءَ، بلکیں چنڈے نگنی ءَ کپے۔ ہلو عاقل جان، تو کجا ئے؟ بیا ادا ما الیار باگ ءَ نشتگیں کولیگاں۔ زیت بیا کولیگاں۔ واجہ نودبندگ، من پیری واجہ برجان بلوچ ءِ کتاب چنکے ہاک ءُ ترمپے ارس ءَ چہ دو دانگ زرتہ۔ ہمے داب ءَ استاد عابد آسکانی، شاہ سسا سید ہاشمی ءُ واجہ مولوی عبداللہ پیشینی ءِ کتاباں چہ دو دو سئے سئے دانگ زرتگ۔ ءُ پمے ہاترا پہ وانگ ءَ کس ءَ نہ داتگاں۔ باید اے کتاباں ہر کس وت بزیری کہ مئے بلوچی نبشتہ کنوکاں چار زر برسیت ءُ مئے ماتیں زبان دیمروی بکن۔ ماتیں زبان دیمروی بکن۔ واجہ نودبندگ، وتی دپ ءِ انانا بدار۔ اڑے داشتہ، داشتہ، ہلوک۔ وتی بوہیر بلوچ ءَ بگوش، چمے کتاباں دو دو سئے سئے دانگ منی لوگا رسینی، من وانان ءُ چارانے۔ واجہ، راستا راست، دروگا دروگ، من وتی زرتگیں کتاباں ترا نہ دیاں۔ تو گوں ملیارداں لیب کنئے، بلے 10,000 تومن ماتیں زبان ءِ کتابے ہاترا ہرچ نہ کنئے۔ ماتیں زبان ءِ یک کتابے ہوں نہ زیرئے۔ مردم راست گوشاں کہ تو ناسرپدی ئے۔ نہ وت وانگ زانئے، نہ تو اے کتاباں پہ وانگا دگریا دئے۔ چوشیں ناسرپدیں مردم۔ منا وتی ناسرپدی سر چمانے۔ وتی عاقل ءِ دانائی ءِ ہیرا بلوٹ۔ عاقلا بونڈک ءِ گورا ءُ زرا تئی گورا جاگہ کتگ۔ آتک منی عاقل جان۔ بیا کولی جان، بیا۔ واجہ نودبندگ، وتی عاقل ءَ وش آتک نہ کنے؟ عاقل پیسرا چہ وش آتکیں، بلے تو بگش، ترا چونیں جست ءُ چکاسے ہستیں پہ عاقل جانا؟ میر عاقل، ترا دلگوشیں؟ ہو للیار، منا دلگوشیں۔ بگوش وتی باریں چکاسا۔ ہو گڑا گوش دار، ہما کہ تئی ماتے گوں پتے چکیں، تئی برات نئیں، تئی گواروں نئیں، ہما کئیں؟ ہاں؟ بچار مارا پشل نہ کنائینے۔ اڑے تئی بنڈک ءِ واجہ ہم اجازتیں بگوشیتی۔ من و زانانی، بلے عاقل جان اشیا وت گوشی۔ واجہ، منا کمکے پرست بدیے، ما اشی پسوا درگیجوں، شمارا دیانی۔ اشی پسوا انی شمارا بوہیر دنت۔ بوہیر جان، ہما کہ تئی ماتے گوں پتے چکیں، تئی برات نئیں، تئی گواروں نئیں، ہما کئیں؟ ہما کہ منی ماتے گوں پتے چکیں، منی برات نئیں، منی گوار ہوں نئیں، ہو من وتاں۔ بیا عاقل جان، کوٹا زیر ماشین توکا ایر کن۔ بلے واجہ، ددئی۔ ہاں میر نودبندگ، تو گوں تئی عاقل ہر دوئیں گنگ ات۔ راست لوٹئے، منا و بوہیر گپان سرا ہچ اوست نہ کن۔ داں عاقل جان گپ مجاں، ہچ بئے نئے۔ عاقل جان، اشانی جست ءِ پسوا بدئے۔ چو چنڈک ءُ سنڈو زندہ باتاں۔ ہلو۔ ترا دلگوش سنڈو؟ بلے واجہ عاقل، بگوش استاد۔ گوش دار، ہما کہ تئی ماتئے گوں پت چوکیں، بلے تئی برات و نئے، تئی گوار و نئے، آ کہ کئے؟ گڑا استاد چشیں گرانیں جست؟ ایشی ءِ جواب ءَ منا انی بدئے۔ ما ادا لیار باگ ءِ سرا نشتگیں۔ اے مرگ و زند سوال ایں۔ شریں واجہ، ایشی جواب ما انی ترا گروں دیوں۔ منی گوش ءَ زر رومانی۔ ہمے روچ کمبختیں چونڈکا کو پیش بورگا روگیا۔ آنگو استاد بونڈو، انا، استاد عاقلا پما کاری کپتا، کجا بروں؟ روں آدینگا جستے کنوں۔ آؤ آدینگا روں جستے کنوں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ آدینگ، منا تئیگی جستے ہستیں۔ بگوش سنڈوک جان، بگوش، چی جستے؟ شریں، ہما کہ تئی مات ءُ پت ءِ چک ایں، تئی برات اوں نئے، تئی گوار اوں نئے، آ کئے ایں؟ ہما کہ منی مات ءُ پت ءِ چک ایں، منی گوار ہاں نئے، منی برات ہاں نئے، آ من وت اوں۔ مہربانی واجہ آدینگ، ہدا ترا ہیر بداں۔ وش ایں۔ اللہ میارے۔ ایشیا دیر کو، باریں گوانکو جنانی۔ ہلو، سسنڈو تو کجا مرتگ ئے؟ ہاں؟ چی؟ تو کپتگ ئے؟ آتک نہ کر کن ئے؟ گڈا منی جست پسو چی بی؟ آدینک؟ بس شر، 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 شر۔ شمئے جست جواب من درگیر۔ ہاں باریں بنڈک۔ بگوشی، بگوشی عاقل جان۔ بلے واجہ، ہما کہ سنڈک پتائے گوں مات چک ایں، بلے سنڈک گوار اوں نئے، او آئی برات اوں نئے، آ آدینگ ایں۔ ہاں نود بندگ، چنچکی بائیں۔ زار پہ سرے نسکیں بنڈک گوں وتی عاقلیاں۔ کشتی منا۔ بے زانتکارا وتی زانت ءِ باردان بوت، نی چوکن تو پسو ءَ بدے۔ ظاہر ہے اللہ یار جان، ہما کہ بنڈک ءِ مات ءُ پت ءِ چک ایں، بلے آ بنڈک ءِ برات ہون ایں، او گوار ہون ایں، آ واجہ بوہیر ایں، کہ انی مئے دیما گوشتی۔ زار تئی سرا و زار تئی کاسگ چٹی زانتکارے سرا۔ بلوچاں راست گوشتگ، ہور کہ گواریت گڑا گیتے سرا ہوں گواریت۔ گندے تو منی سنگت مہ بیتینے، من ترا ہمیچو بجتیں کہ تو وارت کتیں، حیرات گوں مردیا۔ انا الیان، اوپار، اوپار، یہ ہرچی بہ باں کہ مئے براتاں۔ باید ما ہمیشاں دوست بداریں، دنیا ء آ شریں مئے نہ باں۔ مئے ہمیشاں، ما باید اشانی اوپارا بکنیں۔ بیا وتی بدواہ شریانی توسیپا کنین۔ بیا وتی بدواہ شریانی توسیپا کنین۔ پہ مڑا درگواز کنیں بنی آدمی کمزوریاں۔ اے واہشانی جنگل انت، ادا ہرچ کس چہ میاراں بے میار انت۔ ہرچ کسیا کہ وتی میار منت، آ وتی کیسگا چہ شتگ۔ واجہ قاضی، مرچی دو فیصلہ بی۔ بندات ء بوئیر بلوچ ء، گڈسرا باڑہ ء گوں آئی مرتگیں سنگت فیصلہ بی۔ اے، یہ نہ مرچی لنگ جانا مکینی۔ اے چتو؟ دا زیکا پہ دپارے نگنا تو منی چمدار بیتگئے، بلے مرچی تو حاکم ئے۔ بس نودو، چد دیمترا مرو، یہ واہشانی جنگلیں۔ مرچی وہدا وتی واگ و مار منی دستا داتگاں۔ میر سنڈان، بوئیر بلوچ جرم و میارا دیوان دیما ایر بکن۔ بوئیر بلوچ میار اشیں کہ ہر جگہ زبان گپا جن، تپاکی گپا جن۔ اگہ دو مردم بمڑی، آ سول پرمائی۔ بوہیر بلوچ، یہ گپ کہ میر سنڈانا جتاں، راستاں؟ ہو واجہ، یہ اگاں جرم میاری، یہ من کتا۔ او دیمترا ہم کنانی۔ دیتے واجہ قاضی، یہ وتی میارا منگیں۔ واہشانی جنگل ء کانود ء ردا ہر کسے وتی میارا بہ منیت، آ پاہو ء درنجگ بیت۔ یہ دیوان آسر بئیگا رند بوہیر بلوچ پاہو ء درنجگ بہ بیت۔ نود بندگ، تو منا پری حالا آرتگ و رسینتا، ترا منی حق جناں۔ دلگوش، دلگوش۔ واجہ مرچیگیں دومی فیصلو باڑ آئی مرتگیں سنگت ئیگیں۔ ہاں باڑ، تی مشکل چی ایں؟ واجہ قاضی، من و منی شہیدیں میاں جان کہ آئی لاش چہ دیوان دیما ایر ایں۔ ما واجہ دو نشہ کنوک و دلپاکیں دز ایں۔ مئے ہر وہدے نشہ بکٹی، ما کسانیں کسانیں دزی کنیں و وتی نشہ ءَ پورو کنیں۔ بلے اے رندی سئے روچ ات کہ نئے مارا نشہ دست کپتگ ات، نئے زرے۔ ہمے شپی مئے بہت کپگ، من و میایا پہ لاچاری آدینگ ءِ دکان چہ پشتی نیمگا ٹونک کت و پروشت کہ وتی نشہ ءَ پورو بکنیں۔ واجہ، اگاں ما بزانتیں آدینگ ءِ دکان ءِ بنیاد چون نزوریں، گڑا ما چوش نہ کت۔ انچو کہ میاں شہید ءَ سر گت کت کہ دکان ءَ بہ پتری، دکان ءِ دیوال کپت و میاں جان شہید بیت۔ آدینگ دیوان ءِ دیما آرگ بہ بیت۔ بکگ ءَ یکے داں گٹا، یکے کمو ظاہریں، یکے پہکا پہک گاریں، واہشانی جنگلا۔ آدینگ، دکان بندے و بنیادا مہر نہ کنے؟ باڑ سنگت میاں شہید بیتا۔ باڑ میاں ءِ وون بہایا لوٹیت۔ تو چی گوشے بارے؟ واجہ قاضی، ما مستری ءَ موریں بنیاد ءِ زر داتگاں۔ اگاں آئی ءَ بنیاد مور نہ کتا، گڑا اے منی میار و نہ۔ مستری کئے بیتا؟ واجہ قاضی، مستری گزابیک بیتا۔ گزابیک دیوان ءِ دیما آرگ بہ بیت۔ دز و ٹگ ملا گوشنت ما و شما درست ہوریگا، یکی بوجیگا سواریں، واہشانی جنگلا۔ گزابیک، ترا آدینگا مہری بنیاد زر داتگ انت و بنیاد تو مہر نہ کتگ، یہ مرد سنگت شہید بیتگ، تو ایشی جواب چی دئے؟ واجہ، اے منی میار و نہ انت۔ ما کمبہتیں اللہ ءَ را گوشتگ کہ آلمتر و آسنانی مہر ببند۔ الکا شریں آسن مان نہ کتہ و مہری نہ بستگ انت۔ یہ اللہ انت یا الک انت؟ ہرچی بہ بیت، دیوان ءِ دیما آرگ بہ بیت۔ چون جنت حیر واہی ءِ گپا کہ ہر یکے ادا، کینگ و کستے شکاریں، واہشانی جنگلا۔ ہالو۔ آلمتر و آسنان زران گرے و بنیاداں مہر نکنئے؟ بنیاداں مہر نکنئے کہ مردم چیر بترنت و بمرنت؟ واجہ قاضی، راستی ءَ لوٹئے من مجبور کنگ بیتگاں کہ نزوریں آسن مان بکناں و مہریں آسنانی قیمتا بگراں۔ اے واجہ منی و میار نہ انت، ہما زرپرست و لالچی سیٹھئے میار انت۔ ہما زرپرست و لالچی سیٹھ کئے؟ آ سیٹھ ہمے دیوان ءِ نندوک انت۔ آ نودبندگ انت۔ من نگوشت نودبندگ کہ ترا منی حق جننت، نی چرے جکے۔ نودبندگ، تو مہریں آسن جاہا نزوریں آسن پمیشکا بہائے کنئے کہ ترا زر سک دوست بیت؟ ہئو قاضی، زر نادوستیں چیزے نہ انت، بزاں منا زر سک دوست بیت۔ دلگوش، دلگوش۔ نود بندگ واہشانی جنگل ءِ کانود ءِ ردا پاہو ءَ درنجگ بہ بیت۔ چیزے کشتگ وت کشا و چیزے تیراں شل سریں، لہتے مرچی سنگ ساریں واہشانی جنگلا۔ منا کجا برے تو؟ ویل کن منا، ویل کن منا، منا کجا برے؟ ویل کن منا، ویل کن۔ منا پاہو مدے، منا پاہو مدے، منا پاہو مدے، منا ویل کنے، منا پاہو مدے، منا ویل کنے، منی گناہ چی، منی میار چی، منا ویل کنے، منا پاہو مدے، منا ویل کنے، منا ویل کنے۔ من پاہو مدے، من پاہو مدے، من پاہو مدے، من پاہو مدے، من۔ چونیں وابے ءَ من دی؟ شگریں وابے ءَ۔ ما بوہیر بلوچ ءِ دل سک تاپینتہ۔ ما باید چہ بوہیر بلوچ ءَ پہلی بہ لوٹوں۔ اوہ، توبہ، توبہ۔ اوہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے شما، ڈاڈے؟ الحمدللہ۔ جوڑے؟ ڈاڈے؟ ڈاڈے۔ طبیعت وشیں؟ شکر اللہ۔ اچھا، ڈاڈ بیتگے شما؟ شکر، شکر۔ ڈاڈے؟ شکر اللہ احسان۔ بوہیر جان، منا پہل کن کولیگوں۔ من تئی دل باز تاپینتگ۔ مردم نباید وتی راجی جہدکاراں کم شرپ بکنت۔ و من مدام ترا کم شرپ کنگ ءِ جہد کتگ۔ منا پہ دل ءِ ستک پہل بکن۔ اناں نودبندگ، تو منی برات ئے، ہدا گواہیں، من ترا پہل کتگ۔ گندئے نودبندگ، ہمیش انت بامرد۔ برجان بلوچ گوشیت، بامرداں ہما کس پہ کسا کست ندارنت، وت نوشاں مہر ءِ قدح ءَ پہ درستاں شہارنت۔ تو من پہل کن اللہ یار جان۔ من ہوں ترا پہل کتگ نودبندگ۔ واجہ بوہیر، مرچیگا چہ رند من ترا بلوچ و بلوچی ہیرواہ بیان پیش داراں۔ ہدا ترا ہمے روچاں بکنات۔ اللہ یار جان، من اشکتہ بازار ءَ لہتے بلوچی کتاب آتکہ۔ من چہ شما اجازت لوٹاں، شما بنندے دیوان بکنے، نی من رواں۔ بوہیر، تو پہ وتا جوڑی ءِ گد نہ زیرئے۔ کئوش تئی سستگاں و لوگ تئی کرہی لوگے، بلے مدام بلوچی کتاب زیرئے و مچ کنئے۔ گڑا نگبت مردم ترا گوشاں ناسرپد نہ۔ گندئے اللہ یار، ہما روچی کہ منی ماتیں زبان ماں وانگجاہاں وانینگ ءِ سیمسراں برسیت، گڑا منی گد و کئوش ہم نوک بنت و منی لوگ ہم منی وتیگ بیت۔ راست گوشی، تئی دداناں ماتاک سئول منی گورا ایر انت، برش گوں۔ تو نہ ونتگ آناں؟ اناں واجہ بوہیر، تئی گوشگا چہ رند ہرچ ماہ ماتاک سئولا من وت زیران و واناں۔ مرچیگا چہ رند من ہوں اے ماتاک سئول و اے دگہ بلوچی کتاباں زیران و واناں۔ شاباش، شاباش ہمبلاں۔ ما اگاں گوں بلوچ و بلوچی ءَ ہمے داب ءَ تچک و راست بہ بیں، گڑا مئے دیمروی ءِ راہ ءَ کس داشت نہ کنت۔ نی من رواں کہ بے وہد ایں۔ شما پہ رخصت ایں۔ اے سول گڑا بلے تئی کرا، پدا ما کایاں بران ایں۔ انشاءاللہ۔ آدینہ چہ گپے زاناں، شما درو ادا جمت۔ بوہیر، حالے شنگ انت، گمانی جنگ بیتا۔ ابڑو ماتی کہ منی براتوں جنگ بی۔ کئے آ جا؟ دادین آ جا۔ بوہیر، تا گوشئے ابڑو ماتی براتوں جنگ بیت، گڑا اے جنوک تی چی ایں؟ بے باتی ہمشیں کہ جنوکوں منی برات ایں۔ بیا واجہ، نوکیں گپے، گمانی شمبے زئیگے، دادیں میاں زئیگے، تو و رستم زئیگے، اے سئیں ٹکانی ہون گوں یک دگر ہونا ہور نہ باں۔ تو گوشئے کہ اے براتاں، مردم ترا پہ حق گوشاں ناسرپد۔ اے کشتگین و کشو دوئیں چہ منی ناسرپدی ءَ اے حال ءَ آتک و رستن۔ پرچے کہ من اگاں سرپدینے بیتیناں، گڑا شمبے زئی، رستم زئی، میا زئی، اے زئی، ہا زئی، درست دگہ دگہ نہ اتاں۔ داں کدیگا پوت، رند، آسکانی، بر، بہرامزئی، درست دگر دگراں، کس کسی ہچ نئیں۔ گڑا مولوی عبداللہ پشینی ءَ پرچا چوش گوشتگ کہ کل بلوچ یکیں لوگ ءِ فرزند انت، گوں ہمے یکیں جامگ و شلوار۔ مارا تباہ کت ہمے زئیگ زئیگ و ذات و ذریاتاں۔ پاکیں ہاوند ہچبر ہچ راج ءِ جاور حالا بدل نہ کن۔ تو وہدے کہ ہما راجاں وتی جاور حال ءِ بدلینگ ءِ پگر وتا مہ بی، او منی بزگ و بے بہتیں راج، تو باریں کدی بدل بئے او بلوچ بئیگ ءِ یاد گرئے۔ ہو، من ناسرپدی اوں۔ ہو، من ناسرپدی اوں۔ ہو، من ناسرپدی اوں۔ ہو، من ناسرپدی اوں۔ کئے روابد کئے سید ما مرچیگیں اوبادگیں، ما کسا پجا نیاریں واہشانی جنگلا۔ اے چطوریں جاگہ و ملکے ادا ہر کاس گوشے، چہ میاراں بے میاریں واہشانی جنگلا۔ براتی و بنداریانی نوبت و کرنا جتاگ۔ رے براتی و بنداریانی نوبت و کرنا جتاگ۔ ہر کس جندا چا شزارینت واہشانی جنگلا۔ کد کدی بیت ناتپاکی روت ہمبل ما و تو، ہور بین و مان داریں واہشانی جنگلا۔ 5، 4، 3، 2، شروع۔ شما جوڑے ڈڈے؟ شکریہ۔ جوڑے ڈڈے۔ شر بیت منی عاقل جان آتک۔ گندے للی یار، واجہ نود بندگ تئی دیما منا گوشگے نی ترا باور کنت یا نہ؟ واجہ نودبندگ، منی پتا منا گوشتگ کہ او عاقل جان، بلے یکے چشیں دنیگا در نہ کپتا۔ تئی گورا زاناں چنچو چشیں؟ واجہ، آ دوئیں اوں خاصیں نیاں۔ یہ دوئیں اوں منا نیست انتاں۔ واجہ، یہ دوئیں چشیں آسیں نیاں۔ بلے منا نیست۔ یکے چے کہ منی وتی جرندا پدا من وتا انچو۔ یہ داد لائق ترا چہ شتر کس نہیں۔ بزیری 5 لکھاں۔ برابر عاقل جان، کسگا کن۔ اوڑے نوک بندگ گوں وتی نوک بندگ۔ شوشے کندگ، مئے میر بوہیر، تو پنچا چے؟ تو وانگا۔ وانگا۔ بلے ہرچ کتابے بلوچی کہ چاپ و شنگ بیت، تو چہ درستاں دو دو، سہ سہ۔ شمئے نام بوہیر بلوچیں، بوہیر بزاں سرپد، بلے شمئے کار درو ناسپر۔ ناسپر۔ شمئے نام بوہیر بلوچیں، بوہیر بزاں۔ شمئے نام بوہیر بلوچیں، بلوچ بزاں سرپد۔ بلوچ نہ، بوہیر۔ عاقل وشاتکیں، بلے تو نہ، عاقل پیسرا چہ وشاتکیں۔ عاقل پیسرا چہ وشاتکیں، بلے تو بگوش، ترا چونیں جست۔ آو، اللہ یار۔ آو، نہ، بلے شر، ہمے شر، اللہ یار، شر۔ آو، اللہ یار۔ منا دلگوش۔ واجہ، منا کمک فرصت بدیے۔ ما ایشی، ارے، خراب۔ ہلو، میر سونڈان۔ Hello, hello, hello. Hello, Mir سونڈان۔ ہلو۔ Hello, hello. Hello, hello. میر سونڈان۔ ہاں، باریں بونڈوک۔ بگوشی عاقل۔ بگوشی عاقل جان، بگوشی۔ او واجہ، ہما کہ سونڈک پت چوکم نہ، نہ۔ ہاں، باریں نودبندگ۔ من نودبندگ نہ۔ ہاں، باریں سونڈک۔ زارے پہ سرے بونڈک گوں وتی نسکی۔ زارے پہ سرے نسکی بونڈک گوں وتی عاقلیاں۔ ظاہر ہے اللہ یار جان، ہما کہ بونڈک۔ ظاہر ہے اللہ یار جان، ہما کہ بونڈک پتے کہ مات۔ ظاہر ہے اللہ یار جان، ہما کہ بونڈک پتے ماتے۔ واجہ قاضی، مرچی دو فیصلہ بی۔ بندات ءَ بوہیر بلوچ ءَ و گڈسرا اش نام شم۔ مرچی دو فیصلہ بی۔ بندات ءَ بس نودو۔ بس نودو۔ بوہیر بلوچ میار اشیں کہ ہر جاگہ زبان، کہ ہر جاگہ زبان گپا جنت۔ واجہ قاضی، ما مستری ءَ بگری، بگری، بلے جتا۔ شر، شر۔ و بنیات مہر نہ کتگ، یہ مرد سنگت شہید بیتگ، اشی جواب تو چی دے؟ باز وش۔ مردم نباید وتی راجی جہدکاراں کم شرف بکن۔ روگا ات آنچو؟ مردم نباید وتی راجی ہمانے۔ گاجی میں بھی۔ مردم نباید وتی راجی، ہمیں راجی کبدی ہم۔ واجہ بوہیر، مرچیگا چہ رند من ترا بلوچ بلوچی ءِ واجہ بوہیر، مرچیگا چہ رند من ترا بلوچ بلوچ و بلوچ و۔ خدا ترا ہمے روچاں بکنات۔ او۔ بچار جلیل ءَ۔ ہاں۔ بچار گوں منا کندے، منا ہم کندے۔ خدا ترا ہمے روچاں بکنات۔ مرچیگا چہ رند من ہوں اے ماتک، اے ماتک سولو۔ مرچیگا چہ رند من ہوں اے ماتک، اے ور نہ نا ماتک۔ اے ماتک سولو یا نا ماتک، بس ماتک سولو۔ گڑا، ہاں۔ گڑا مولوی عبداللہ پشینی ءَ پرچا چوش گوشتگ کہ کل بلوچ یکیں لوگ ءِ فرزند انت، گوں ہمے یکیں جامگ و شلوار۔ پاکیں ہاوند ہچبر ہچ راجے، ہاں، نہ۔ پاکیں ہاوند ہچبر ہچ راجے جاور حالا من ندانن چی نہ۔ آمادے۔ ہاں، پاکیں ہاوند ہچبر ہچ راجے جاور حالا ندانن چی نہ کن۔